واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون ولا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون ولم ير الإنسان أنا خلقناه من نطفة بينه وخصيم مبين وضرب لنا مثلا نسي خلقه قال من يحيي الله ويحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمرنا أن يقول له كن فيكون سبحان الذي بيده ملكوت كل شيء وإليه يرجعون صدق الله العظيم. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أن الله يجعلنا وإياكم المتقين الثابتين على القلب القويم وبيصمد الرسول الكريم يدخلنا بحزب أهل الله مفلحين ويمننا بالشفاء واللطف لنا خاصة والإخوان المؤمنين عامة ويجعلنا من الراضين المرضيين الهادين المهديين. ومن حضر هذا الجمع العظيم يكتب الله من المتقين الصالحين وأن الله يحيي القلوب بما أحيا به قلوب العارفين ويكتبنا في ديوان عباده المتقين. وأن الله يسمي قلوبنا وألسنتنا على ذكره ومحبته ويسلم الأحوال ويتقبل الأعمال ويبلغنا منازل الرجال لحظ حبيب شمينا وقرة عين سيدنا رسول الله محمد عبد الله إلى أرواح أبائهم وأخوانهم من المرسلين وأزواج أمهات المؤمنين وآل بيت الطيبين الطاهرين وأصحابه والتابعين جميع عباد الله الصالحين إلى رؤوس المآجر إلى الله محمد بن عيسى المقدم محمد بن علي العالمين عبد الرحمن السقف سيدنا عبد الله بن العيدري وسيدنا الشيخ عبد القادر بن سالم أحمد بن محمد العلام شيخ الحبيب عمر بن عبد الرحمن الطاس بن شعل بن عبد الله باراس والحبيب عبد الله بن علي الحلاق بن أبي بكر بن عبد الله الطاس من أرجاء من سادتنا لأبي عالمي إلى رؤوسنا الشيخ القادر الجيلاني من الشيخ العباس أحمد بن عبد الحسن الرفاعي من الشيخ الحسن علي عبد عبد الشاذلي أروى سادتنا والصوفي أينما كانوا من أشن إلى مغاربها جميع أولياء البلدة وسلطانها وخصوصا الشيخ عن أنس بن عبد الله البجري كشف عن من إسماعيل البجري إلى محمد زين بن عبد الغني إلى حبل علم الوالد وأولاد وأزواج الشيخ وتلاميذ وفروعهم إلى أرباب والدين والشيخ وقوم علينا ومن كان من السابقين معنا بهذا البلد الشريف ومن البلدة من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات شاول الله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه أيها المشتاقون إلى رؤيا جماله صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه من يخطب وصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه صل على محمد أشرف بدر من كون أشراق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد أكرم داع يدعو إلى الحق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد المصطفى الصادق المصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد أحلى الورى منطقا وأصداق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد أفضل من بالتقى تحقق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد من بالسخاء والوفاة خلاق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد واجمع من الشمل ما تفرق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم صل على محمد واصلح وسهل ما قطع واق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب صل على محمد وافتح من الخير كل مولاق يا رب صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب صل على محمد وآله ومن بالنبي تعلق صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب صل على محمد وآله ومن للحبيب عشاق يا ربي صل على محمد يا
ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. السلام عليك زين الأنبياء السلام عليك
مستقيما وينصرك الله نصرا عزيزا صلى الله عليه لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم صلى الله عليه يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعدي اسمه أحمد اللهم صل وسلم وبارك عليه. إن الله وملائكته يصلون على النبي اللهم صل وسلم وبارك يا عليه. أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط من وجود كرمه وإحسانه صلى الله عليه. تعالى مجده وعظم شانه خلق الخلق لحكمة وطوى علينا علما وبسط لهم من مواضع المنة ما جرت به في أقداره القسمة صلى الله عليه. أرسل إليهم أشرف خلقه وأجل عبيده يا رحمن تعلقت إرادة الأزلية بخلق هذا العبد المحمود بل نشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوب صلى الله عليه. ما أجل هذا المن الذي تكرم بالمنان وما أعظم هذا الفضل الذي برد من حضرة الإنسان صورة كاملة ظهرت في هيكل محمود صلى الله عليه. فانعترت بوجودها أكناف الوجود وطردت برد العوالم بطراز التكريم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد رؤوف رحيم. اللهم
الشاسع، فله الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمد تكراره بكثرة ترداد، حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان ليتشرف بوجود ثقلات وتنتشر أسراره في الأكوان، فما من سر بصر من قلب منيب إلا من سوابع فضل الله على هذا الحبيب. يا قلبي سرور قد توالى بحبيب عمد لنا من والاه، جل ما شرف الوجود بنور وملأ الكون بهجة وجمالا، وترقى بالوصل على مقام وتناهى بمجده وتعالى، لاحظ العيون بمجدلة بشرا كاملا يظهر الضلالا، وهو بربع الرمد بشوني وكمالا، سبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصف اللسان، فيحر بذا كل معاني الجنان، نشر منه بعالم البطون والظهور ما ملأ الوجود الخلق ينور، وتبارك الله من إله الكريم بشرنا آياته بالذكر الحكيم ببشارة، لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فلما جاءت هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعرف بها اللسان عما تضمنه الجنان من التصديق بها والإذعان، تدخل بها بالصدور من الإيمان قواعده وتضخ على اليقين من سر ذلك الإذعان والتصديق شواهده. أشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمر بتبليغه لخلقه من مرضه ونبله، عبد صلى الله للعالمين بشيرا ونذيرا، بلغ الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا، فكان بظلمة الجهل المستبصرين سراجا وقمرا منيرا، وما عظمها من منة أكرم الله بها على البشر، وما أوسعها من نعمة
انتشر للرماء في البحر والبر. صلى الله عليه. اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية ورد بها بخلة الكمال وقام بحق الربوبية في مواطن خدمة الله وأقبل عليه غاية الإقبال. صلاة يتثنى بها روم الصلي عليه صلاة يتثنى بها روم الصلي عليه. ينزل من قلبه نور فينزل بقلبه نور سر تعلقه وحبه ويكتب بها بعناية الله بحزبه وعلى آله وصحبه الذين ارتقوا صوت المجد بقربه فتبيئوا ظلال أشرف الأصل بهديه وحبه ما أتركت من أجر ذكرى ومسيم. اللهم صل وسلم أشرف صلاة وتسليم على سيدنا محمد رؤوف رحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. داويني داوي نور الحي داويني الله وانظر إلي داويني داوي نور الحي داويني الله انظر إلي داوينا يا نور العين داوينا ويا نور العين داويني داوي نور الحي داويني
إرادة الله في العلم القديم بظهور أسرار التوصيص بالبشر الكريم بالتكريم والتكريم لفتت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة فانفلقت بيضة تصوير في العالم المطلق الكبير عن جمال مشهود بالعين حامل وصف الكمال المطلق والحسن التام والزين وتلقى ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والبطون فما من صلب الضمة إلا وتمت عليه من الله النعمة فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موت استقراره وموت خروجه وقد قضت الأقدار الأزلية بما قضت وأظهرت من سر هذا النور ما أظهرت وخصصت به من خصصت فكان مستقره في الأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى برز في العالم الشهادة بشرا لا كالبشر ونورا هير الأفكار نوره وبهاره فتعلقت همة الراكب بهذه الحروف بأن يرجو في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف وإن كانت الأنسول لها في بعشر أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين وإلا فعلنا تعرب الأقلام عن شؤون خير الأنام ولكن هزاني لتتميم فتو من شير أشرف المخلوقين وما أكرمه الله به في مورده من الفضل الذي عم العالمين وبقيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين داعي تعلق بهذه الحضرة الكريمة ولا عجد شوك إلى السماء أوصافها العظيمة ولعل الله ينفع به المتكلم والسامع ولعل الله ينفع به المتكلم والسامع ولعل الله ينفع به المتكلم والسامع فيدخلان بشفاعة هذا النبي الشافع ويتلوحان بروح ذلك النعيم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم وسلم وبارك عليه وناله وقد عان للقلم أن يخط محرقته في الأنامل مما استفاده فهو من صفات هذا العبد المحبوب الكامل والشمائل التي أحسن شمائل وهنا حسن أن تثبت ما بلغ إلينا في ثاني هذا الحبيب من أخبار وآثار تتشرف بكتابة القلم والقرطاس وتنزه في هذه الأسماء والأبصار وقد بلغنا في هذه المشهورة أن أول شيء خلق الله والنور موضوع في هذه السورة فالنور هذا الحبيب أول مخلوق وبرد في العالم ومنه تفرع الوجود خلقا بعد خلق فيما حدث وما تقادم وقد أخرج عبد الرزاق بسنده عن جابر عبد الله الأنصاري رضي الله عنه أنه قال قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلق الله قبل الأشياء قال يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول نبينا في خلق وآخرهم في البعث
وقد تعالت روايته بأنه أول الخلق وجودا وإشرافهم مولودا. ولما كانت الشهادة العبدية لها ملاحظة خفية اختصت ما أنشأت من البرية بكمال الخصوصية، فاستوذى هذا النور المبين أصلب ودون من شرفته من العالمين، وتلقى هذا نور من صلب آدم ونوح وإبراهيم، حتى وصلته يد علم القديم إلى من خطته بتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القدر العظيم، وأمه التي هي في مخاوف آمينة وسيدة الكريمات آمنة. وتلقه صلب عبد الله فألقوا إلى بدنها ودمته أغشوها بمعانة لا محافظة على حق هذه درة وسونها، فحملته برايات الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تسكو منه ألما ولا عللا، حتى مر الشهر بعد شهر من حمله وقرب وقت بروده إلى عالم شهادة تنبسط على أهله. هذا عليه فيودة فضله وتنتشر في آثار مجده السميم. الله يا هلال يراد بدا نور الحبيب البشير، والجعل كل إلى ذاك المشافع يشير. يا هلال يراد بدا نور الحبيب البشير، والجعل كل إلى ذاك المشافع يشير. يا هلال إراد بدا نور الحبيب البشير، والجعل كل إلى ذاك المشافع يشير. يا هلال إراد بدا نور الحبيب البشير، والجعل كل إلى ذاك المشافع يشير. يا إخوة زيد السراء سيروا بأحسن نصير إلى مكان العلو إلى المقام الكبير. هذا عطاء والمعطي سميع بصير. هذا العطاء والمعطي عليم كبير. هذا طاب ربي لطيف الخبير، ونورنا يحيي بدنا سراج المنير. يا هلال إراد بدا نور حبيب البشير، والجعل كل إلى ذاك المشافع يسير. يا هلال إراد بدا نور
لكل عسير تيسير ما قد عسر على المهيمن يسير. هيا بنا يا جماعة أهل المعالي نطير. وجبر لكل كسير وأصال دائم على طه البشير النذير والآل أهل الهدى من كل عارف بصير وصادي جمع وما نبينا جي أحمد يسير. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله ومن علق به هذه الدرة المكنونة والجوهرة المصونة والكون كله يصبح ويمسي في سرور وامتهاج بقرب ظهور إشراك هذا السراج والعيون متشوفة إلى بروز متشوقة إلى التقاط جواهر كنوز. صلى الله عليه كل دابة لقريش نطقت ببصرة عبارة معلنة بكمال البشارة وما من حامل الحمل في ذلك الأعيام إلا أتت بعملها بغلام من بركات وسعادة هذا الإمام.
ولم تزل الأرض والسماوات متدمخة بعذر الفرح بملاقات أشرف البريات ومروده من عالم الحمى إلى عالم النور بعد تنقل بالبطون والظهور فذر الله بالوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائل التشريف والتعظيم ببرود هذا البشر الكريم. اللهم صل وسلم وشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه حين قام أوام وضع هذا الحبيب. اللهم صل وسلم وبارك عليه. السماوات والأرضون ومن فيهن بك الرحيب. الله الجود الإلهي على الوجود تزج وألسنة الملائكة بتبشير للعالمين داعي سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر. فالغرر وشمت من هذا المستور ليبرز نور صلى الله عليه وسلم كاملا في عالم الظهور نورا كل نور صلى الله عليه وبدل الحق حتى على من أتم الله عليه النعمة من خواص الأمة أيضا عند وضعي أنيسا لجناب المسعود ومشاركة لها في هذا السماط الممدود وحضر بتوفيق الله السيدة مريم والسيدة آسيا ومعهما من الحور العين من قسم الله له من الشرف بالقسمة الوافية. هذا الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فانفلق صبح الكمال من النور عما عمود وبرز الحامد المحمود مزعجا لله بالتعظيم والسجود. صلى الله على محمد وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم. يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات أشرق الكون امتلاجا بوجود المصطفى أحمد ولآل الكون ونصون
ينفد حيث أوتينا عطاء جمع الفخر المؤمن الله يا نبي سلام عليك يا رسول عليك يا حبيب سلام عليك نسعد ونرشد رب بلغنا بجاه في جواره خير مقعد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك وصلاة الله تغشى أشرف الرسل محمد وسلام مستمر واللاعين يتجدد صلى الله على محمد صلى الله عليه يا ربي صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تليق عن كتابته متون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم بالمؤمنين حلما ورفقا
برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السهل واللبس محدث على المعنى الجزم إذا دعاه المسكين أجابه إجابة معجلة وهو الأب الشفيق الرحيم لليتيم والأرملة وله مع سهولة أخلاقه الهيبة القوية التي ترتعد منها ضرائس الأقوياء من البرية ومن نشر الذي تعثرت الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس والمحافل وهو صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد بخلقه وخلقه بأشرف خصوصية فما من خلق في البرية محمود إلا وهو متلقا عن زين الوجود أجملت بوصف الحبيب وسانه وله العلا بمجده ومكانه أوصاف عز وقد تعالى مجدها خذت على نجم السواب عنانه صلى الله عليه وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقائع مولد النبي الكريم وحكاية ما أكرم الله بهذا العمل المكرم من التكريم والتعظيم والخلق العجيب صلى الله عليه فحسن مني أن أمسك عدة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته وبذلك يحسن الخطب كما يحسن التقديم فعليه أفضل الصلاة والتسليم اللهم صل وسلم أشرف صلاة وتسليم على سيدنا ونبينا محمد رؤوف رحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يا طيبا يا طيبا يا داوى العيان اشتقنا لك ولا
القرآن صاحب القرآن يا طيبة يا طيبة يا داوى العيان تقناني والهوى نادانا والهوى نادانا وصلاة الله تعالى على من علمه الغزال والآل أصحاب الكمال والأصحاب من علوا شانا بمن علوا شانا يا طيبة يا داوى العيان تقناني والهوى نادانا والهوى نادانا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الفاتحة صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يا الله يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ولما نظر بك من ضراري الأوصى بمحمد وقودا توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل سبي مشهورا في علي بمحمودا وأن يكتب عملي في الأعمال المقبولة وتوجه بالتوجهات الخالصة للوصلات الموصولة. اللهم يوم إليه تتوجه الآمال فتعون ظافره على باب عزته تحضر حال فتغشاها منه الفيوضات الغامرة. نتوجه إليك بأشرف الوسائل لديك سيد المرسل عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالته العالمين أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستودع أمانتك وحامل سرك وحامل راية دعوتك الشاملة الأب الأكبر المغضوب لك والمخصص بالشرف الأفخار في كل موطن القرب ومظهر قاسم إمدادك في عبادك وسكك إرشادك لأهل ودادك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه ولحضرة ربه من أحبابه. اللهم إنا نقدم لك جاه هذا النبي الكريم ونتوسل إليك بشرف مقامه العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك وأن تحفظنا في جميع أطوارنا وتقلباتنا بجميل رعايتك وحسن وقايتك وأن تبلغنا من شرف القرب إليك وإلى ذا الحبيب غاية آمالنا وتتقبل منا ما تعرضنا به من نياتنا وأعمالنا وتجعلنا بحضرة هذا الحبيب من الحاضرين وبطريق اتباعه من السالكين ولحقك واكب من المهد ولعهدك من الحافظين. اللهم إنا لنا أطمع من خاصة فلا تحرمنا وزنونا جميلة يا وسيلة إليك فلا تخيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن نقابل المذنب منا بالغفران أن نقابل المذنب منا بالغفران أن نقابل المذنب منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمل بما أمل
وأن تجعلنا ممن نصر هذا الحبيب وواظره وواله وظاهره وعم ببركته وشرف وجاده أولادنا ووالدينا وأهل قدرنا ووالينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات وأدم راية للقوم في جميع الأقطار منشورة ومعالم الإسلام والإيمان بأهلها معمورة معنى وصورة واكشف اللهم كربة المكروبين وقض دين المدين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكف شر المعتدين والظالمين وبسط العلاء بولاة الحق في جميع النواحي والأقطار وأيدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا رب في الحسن حسن جميع البلايا واجعلنا يا رب في الحسن حسن جميع البلايا واجعلنا يا رب في الحسن حسن جميع البلايا وفي الحد المكين من الذنوب والخطايا ودمنا في العمل بطاعتك والصدق في خدمتك قائمين وإذا توفيتنا يا الله فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب الأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه من إليه منسوب وآخر دعوانا الحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسر الفاتحة. أعوذ بالله بسم الله الرحمن الرحيم. Pada para jamaah sekalian, ada permohonan doa, kita doakan kepada Ibu Jurinah binti Jumairi yang beliau saat ini sedang berada di rumah sakit. Beliau ini biasa memberikan pelayanan memasak untuk majelis kita. Jadi kita doakan dengan membaca surat Al-Fatihah, mudah-mudahan beliau Ibu Jurinah binti Jumairi mendapatkan kesembuhan, diangkat oleh Allah Subhanahu segala penyakitnya, dan mudah-mudahan bisa beraktivitas untuk membantu di majelis kita seperti ini. Al-Fatihah. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Ar-Rahmanir-Rahim. Maliki yaumiddin. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وتب علينا إنك أنت التواب الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال المصنف رحمه الله تعالى ونفعنا به وبعلومه في الدارين آمين. Bapak Ibu para jamaah Majelis Ta'lim At-Taqwim yang sama-sama dirahmati oleh Allah Subhanahu wa taala. Alhamdulillah, kita panjatkan segala puji dan syukur kita kehadirat Allah yang senantiasa memberikan rahmat, taufik dan hidayahnya kepada kita sehingga kita dikumpulkan oleh Allah Subhanahu wa taala di tempat yang mulia ini bersama-sama kita bersolawat mengagungkan, memuliakan, membesarkan junjungan kita Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Semoga berkat salawat yang kita baca Allah Subhanahu wa taala memberikan keselamatan kepada kita di dunia wa fil barzakh wa fil akhirah. Amin Allahumma amin. Salawat serta salam semoga senantiasa selalu tercurah dan terlimpah atas junjungan kita Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam serta para keluarganya, sahabat-sahabatnya, para pengikutnya kelangka beliau, para umatnya ila yaumil qiyamah. Menyambung kajian kita pada minggu yang lalu,
Wa qala an-nabiy sallallahu alaihi wasallam, kita ulang sedikit. Man akrama 'aliman faqad akramani wa man akramani faqad akramallah wa man akramallah fa ma'wahul jannah. Bersabda Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam, barang siapa memuliakan ia akan orang alim, maka niscaya sama halnya memuliakan aku, kata Rasul. Wa man akramani faqad akramallah. Siapa yang memuliakan ia akan aku, kata Rasul, maka sungguh ia memuliakan ia akan Allah. Wa man akramallah, dan barang siapa memuliakan ia akan Allah, maka tempatnya adalah surga. Nah, jadi kita disuruh oleh Rasulullah SAW untuk senantiasa memuliakan para alim ulama. Jangan sebaliknya, mafhum mukhalafahnya sebaliknya, siapa yang menghina ia akan ulama, menyakiti ia akan ulama, maka berarti menghinakan ia lawan Rasulullah. Itu mafhum mukhalafahnya, pahaman sebaliknya. Kan disebutkan tadi, siapa yang memuliakan ia akan orang alim, berarti ia memuliakan aku, kata Rasulullah. Sebaliknya, siapa yang menghina akan orang alim, kadang memuliakan ia akan orang alim, sama halnya dengan menghina aku, kata Rasulullah. Siapa yang wani menghina Nabi? Dan barang siapa yang memuliakan akan aku, berarti ia memuliakan ia akan Allah. Berarti siapa yang menghinakan Rasul, menghinakan lawan Nabi, pada hakikatnya menghina akan Allah Subhanahu wa ta'ala. Wa man akramallaha, siapa yang memuliakan ia akan Allah, pama'wahul jannah, maka tempatnya adalah surga. Berarti mafhum mukhalafahnya, siapa yang menghina ia akan Allah, wadahnya di dalam neraka. Siapa yang mau? Karena tujuan hidup kita dunia dan akhirat kadada lain, supaya kita ini dimasukkan Allah ke dalam surga tanpa hisab bersama Rasulullah sallallahu alaihi wasallam. Wa qala sallallahu alaihi wasallam, bersabda Nabi sallallahu alaihi wasallam, naumul alimi afdalu min ibadatil jahil. Guringnya orang yang alim, tidurnya orang yang alim, itu lebih afdal, lebih utama daripada ibadahnya, tapi orangnya jahil, orangnya bodoh. Nah, jadi yang dipandang Allah, yang diukur Allah adalah ilmu orang alim tadi. Meskipun sidin kelihatannya kada banyak beribadah, tapi ibadah-ibadah yang lain banyak. Tetapi ibadahnya orang yang jahil, meskipun hitungannya banyak, tapi kada bernilai. Kenapa? Karena lantaran kada berilmu. Contoh, menurut riwayat cerita satu ketika Imam Syafi'i, sidin bailang kawadah murid sidin Ahmad bin Hanbal. Lalu bermalam di situ. Imam Syafi'i bermalam di rumah murid sidin Imam Ahmad bin Hanbal. Bermalam. Ada anak dari Imam Ahmad bin Hanbal ini mahintip di kamarnya Imam Syafi'i waktu guring. Jadi ujar anaknya Ahmad bin Hanbal di dalam hati berpander, aku jar hendak membuktikan ini ulama besar betul apa tidak. Malam ini mungkin sepanjang malam tahajud aja sidin Imam Syafi'i, karena mendengar kabar Imam Syafi'i ini ulama besar di zamannya. Ketika tengah malam dihintip oleh anaknya Imam Ahmad bin Hanbal. Ternyata Imam Syafi'i tidak melakukan kegiatan apapun, guring aja. Nah, tadi naumul alimi, guringnya orang alim, afdalu, lebih afdal min ibadatil jahil, daripada ibadahnya orang-orang bodoh. Coba lihat bagaimana. Lalu ringkas cerita, keesokan harinya
Anjur anaknya Imam Ahmad bin Hambal bahasa Banjar aja bah ulun malam tadi mahintip paguruan pian nang ujar orang banyak sidin tu ulama besar alim tapi ulun lihat di kamar sidin ulun perhatikan di kamar sidin ulun hintip di kamar sidin sepanjang malam guring aja. Lalu dipanggil paguruan guru ulun nak batakon pian malam tadi bujur kah guring aja sontok atau apa nang pian gawi. Lalu dijawab oleh Imam Syafi'i, aku jesidin mata bapajam tapi aku jesidin di dalam aku berabah itu mampu memecahkan 60 masalah agama. Nah, guringnya orang alim meskipun mata terpejam namun hati tetap bangun. Ibadahnya orang nang alim lebih afdal daripada naumul alim, guringnya orang nang alim itu lebih afdal daripada ibadahnya orang jahil. Apalagi orang nang alim itu beribadah jelas-jelas sudah itu lebih afdal daripada ibadahnya orang nang jahil. Allah Subhanahu wa taala menyebutkan di dalam Al-Qur'an, menjadi Allah Subhanahu wa taala apa jar? Hal yastawil ladzina ya'lamun wal ladzina la ya'lamun. Bukankah apakah sama kata Allah orang nang beilmu lawan orang nang kada beilmu. Jelas jawabannya kada sama. Nah, jar Imam Ahmad bin Hambal tahu kalau ikam sedanak ikam tahu kalau senak kedudukan paguruanku Imam Syafi'i meskipun mata sidin tapajam tapi sidin mampu memecahkan masalah agama 60 macam masalah. Itu hebatnya orang alim. Banyak kisah-kisah nang lain para orang alim, para aulia Allah Subhanahu wa taala. Kenapa sebab? Karena sidin tadi ilmunya mawaris ilmu Nabi, akhlaknya mawaris akhlak Nabi, iya kan? Samunya anai aktivitas sidin dari mau tidur sampai tidur kembali semua mengambil daripada ilmunya Rasulullah sallallahu alaihi wasallam. Karena kita hidup di akhir zaman ini kadang-kala kita seorangan memaham ilmu kecuali lewat para alim ulama yang menyampaikan ilmu lewat lisan-lisan sidin. Contoh membaca Al-Quran aja mun kada belajar lawan ulama kada bisa kita. Membaca hadis saja kita, belajar hadis saja kita mun kada ulama nang melajari kada tahu kita. Ya kalau bahari mengaji alif-alifan, mengaji Al-Quran lawan guru kita lawan ulama. Coba mun kada guru baca sorangan hama ya. Nah hama membaca itu nang di pahumaan nang di kabun itu hama padahal bacanya Pak hamim ya. Kalau nang seikung pulang ya sa ya. Kenapa? Kada baguru bacanya ya yasa padahal bacanya ya yasin. Itu Al-Qur'an aja lu gara-gara kada baguru. Jadi kita bersyukur benar sebab ada guru di kampung-kampung kita, di kota kita, DRT kita, di lingkungan kita. Sidin mau mengajarkan ilmu dengan ilmu sumbernya dari Rasulullah sallallahu alaihi wasallam yang mana dengan sebab ilmu itu menerangi hati kita. Dengan sebab ilmu yang sidin ajarkan kawa kita beribadah meningkatkan takwa kepada Allah. Ditakoni orang anu rukun wudu berapa jar? Rukun wudu 12 ya. Gara-gara kada guru, padahal guru mengajarkan rukun wudu itu ada 6. Di dalam rukun wudu itu ada nang wajib, ada di dalam pekerjaan wudu itu ada nang wajib, ada nang sunnah. Ditakoni orang membasuh telinga itu wajibkah sunnatkah? Wajib ya. Nah luput sudah kada baguru padahal membasuh telinga hukumnya sunnah. Nah ini semuanya. Kemudian bang misalnya ditakoni orang rukun sembahyang itu berapa jar? 21 ya. Nah padahal kan ada nang 13,
Mada akan ada nang 14, ada nang 15. Jadi berkat guru kita sehingga kita bisa mengenal agama. Mun kada baguru, makanya ulama disebutkan man laisa lahu syaikhan fasyaitanu syaikhuhu. Siapa nang kada baguru maka syaitanlah gurunya. Jadi kita bersyukur benar, hormati, sayangi para ulama. Jangan sidin disambati macam-macam. Kenapa? Sebab karena sidin adalah pewaris Nabi. Keberadaan para ulama, keberadaan para alim ulama di tengah-tengah kita, sebagaimana keberadaan para nabi dan rasul di tengah-tengah umatnya. Maksudnya apa? Keberadaan Nabi dan Rasul di tengah-tengah umatnya adalah menyampaikan ilmu agama, menyampaikan yang hak, menyampaikan amar ma'ruf nahi munkar, menyampaikan kebenaran dan memadahkan nang kemungkaran. Ya sidin ini haram hukumnya, ini kada baik hukumnya, kita taati. Nah, menyuntan ayam murang haram hukumnya, ini kada. Ayam murang hayam ku jua aja. Kusambali bemasakan malam ini kesan jaga malam, ada boleh hukumnya. Nah, ayam murang dibantai. Nah, jangan. Kenapa? Sebab karena itu hukumnya haram. Lalu kemudian qala sallallahu alaihi wasallam man ta'allama baban min al-ilmi ya'malu bihi aw lam ya'mal bihi kana afdal min ayyusalli al-faraqatin tatawwu'an. Siapa yang belajar ia akan satu bab daripada ilmu. Bab napakah? Bab taharah kah, bersuci? Bab wudu kah? Bab salat kah? Bab puasa kah? Bab zakat kah? Bab haji kah? Belajar ini akan satu bab daripada ilmu lawan orang alim. Lalu ilmu tadi diamalkannya kah atau kadakah, maka orang tersebut lebih afdal daripada salat ia 1000 rakaat salat sunat. Nah, kada sanggup kita melaksanakan salat 1000 rakaat salat sunat. Uja orang Banjar maluasi luang murid tunggang ruwak sembahyang terus siang malam 1000 rakaat. Ternyata ada yang lebih afdal daripada itu, yaitu belajar akan satu bab daripada ilmu agama. Bab napakah? Menang 6 ulun nak belajar bab kawin. Kawin kada belajaran, menyetak kumpul laki bini dalam kamar kawin sudah. Nang belajar itu adalah bab nikah. Kenapa garang gurunya bedanya nikah sama kawin? Beda es saja sekalinya. Kalau nikah pakai surat, kalau kawin pakai urat. Itulah. Ada yang lebih afdal daripada ibadah 1000 rakaat salat sunat. Apa? Yaitu amalannya belajar ia akan satu bab daripada ilmu. Diamalkannya kah kadakah? Belum kada diamalkan kayak apa jar? Inya berniat di hati satu ketika kita aku hendak mengamalkan ilmu. Mungkin saat ini aku sibuk belum ada waktu. Tapi ada satu ketika aku pensiun daripada pekerjaanku, karena di saat itulah aku santai kawan mengamalkan ilmu. Berniat di hati. Insyaallah Allah akan menolongi berkat niat yang baik, berkat niat yang baik. Wa qala Nabi sallallahu alaihi wasallam, bersabda Nabi sallallahu man zara aliman faka'annama zarani. Siapa yang menziarahi akan orang alim seakan-akan ia menziarahi aku, kata Rasul. Wa man safaha aliman faka'annama safahani. Siapa yang bersalaman ia akan orang alim seakan-akan ia bersalaman lawan aku, kata Rasul. Wa man jalasa aliman faka'annama jalasani fid dunya. Dan barang siapa sakadudukan ia akan orang alim seakan-akan ia sakadudukan lawan aku di dalam dunia, ujar Nabi. Wa man jalasani fid dunya ajlastuhu ma'i yaumal qiyamah. Siapa nang sudah sakadudukan lawan aku, ujar Nabi, di dalam dunia, niscaya aku dudukkan inya kena bersamaku kelak pada hari kiamat di dalam surganya Allah Subhanahu wa taala. Amin. Allahumma amin. Coba lihat urutannya. Siapa yang berziarah? Ziarah waktu hidupkah? Silaturahim. Ziarah waktu beliau sudah wafatkah? Aku jar berniat bila aku ke Banjar, anak berziarah ke makam Guru Juhdi.
Berniat ini di hati. Satu ketika sudah aman misalnya dari virus apakah? Virus karena aku hendak ziarah kepada orang alim. Siapa yang sudah melakukan ziarah tersebut seakan-akan ini ajar Rasulullah berziarah lawan aku. Nah ternyata ada wakil Rasulullah. Kada kawa, kada ada ongkos kita tulak ke Madinah. Kada cukup duit kita ke Madinah ziarah ke makam Rasul sebagai obat hati. Ziarah kita ke makam para ulama, para wali. Di area misalnya salah satu contoh di Air Putih ada makam Habib Ali Al-Bahashim. Ya kah ziarah situ. Nah seakan-akan menziarahi aku. Ada duit tak banyak sedikit. Kamar Tapura kesekumpul ke kelampayan ziarah ke Syekh Muhammad Arsyad bin Abdullah Al-Banjari kesekumpul ziarah ke Abah Guru sekumpul Syekh Muhammad Zaini bin Abdul Ghani ziarah di situ. Maka terobati hati kita meskipun kada ada ongkos belum sampai ongkos kita hendak ke Madinah ziarah ke makam Rasul sudah terobati ada wakil sidin di tempat-tempat nang Allah sudah tempatkan masing-masing lah. Lalu ujar Nabi barang siapa bersalaman ia lawan orang alim. Nah ini kita ajarkan mulai kahlus abah mama kita masih anak-anak ada tuan guru ya kasih jar bersalaman lawan sidin bersalaman ambil berkat haram kah hukumnya kada bid'ah kah kada kan ada guru-guru nang mengijazahkan musafahah abah guru sekumpul mengijazahkan musafahah bahari Abuya Guru Syukri Unus Martapura mengijazahkan musafahah karena itu man safahani dakhal jannah. Siapa yang bersalaman dengan aku Nabi ini saya masuk ia akan surga. Barang siapa yang bersalaman lawan orang yang pernah bersalaman lawan aku ini saya masuk ia akan surga. Ujar Nabi hadisnya sahih. Siapa yang bersalaman orang yang pernah bersalaman lawan aku batali nih barantai. Ini saya masuk ia akan dalam surga. Jadi namanya musafahah. Jangan kira kada ada dalilnya. Musafahah bersalaman ada dalilnya. Musabbahah bertasbih ada dalilnya. Mu'anaqah. Nah. Musabaqah nang barasok nah musafahah bersalaman. Musabaqah barasok ada. Mu'anaqah peluk cium ada dalilnya. Musabbah bertasbih ada. Nah ulun sempat ambil semua itu tadi lawan paguran ulun nang Tuhan di Martapura berkat kita punya guru. Ada lagi nang memberi makan kurma di mulut kita guru kita sin ambil paguran sidin. Misalnya salah satunya Guru Munawwar mengambil paguruan Sin Habib Muhammad Said Muhammad Al-Maliki Al-Makki Sidin. Nah itu semuanyaan itu ada dalilnya. Bila mana ada dalilnya, ada sanad ijazahnya, pasti sampai kepada Rasulullah sallallahu alaihi wasallam. Berarti gawian ulama itu tidak mengada-ngada. Kada mengada-ngada. Dasar bujur sidin salafus soleh. Siapa yang bersalaman ia lawan orang alim ujar Rasulullah seakan-akan ia bersalaman lawan aku. Kada sempat kita sejaman lawan Rasulullah. Bersalaman sahabat bahari pernah sejaman rancak sering bersalaman lawan Rasulullah. Nah orang nang tabiin nang menemui sahabat bersalaman juga lawan sahabat. Artinya orang nang pernah bersalaman lawan Rasulullah sahabat. Kabawahnya lagi tabiin bersalaman juga lawan. Nah sehingga nang bawahnya lagi sampai ke bawahnya akhirnya mata rantainya terhubung dengan Rasulullah sallallahu alaihi wasallam. Wa man jalasa aliman barang siapa yang sakadudukan ia akan orang alim. Sakadudukan itu maksudnya barang kita nang kayak ini sakadudukan atau misalnya duduk ya sidin kita makanan. Nah
sakadudukan juga namanya. Ada di majelis taklim seperti majelis itu kan tempat taklim itu belajar, sakadudukan juga. Duduk misalnya malam Senin pada guru udin, sakadudukan juga orang alim. Maka banyak para habaib duduk pada guru Ahmad dia ini sakadudukan juga ngarannya sama orang alim. Duduk pada guru Ahmad Ridwan, sakadudukan juga ngarannya orang alim. Dimanapun pian berada di majelis taklim, hakikatnya sakadudukan lawan orang alim. Siapa nang sakadudukan ia lawan orang alim, seakan-akan ia duduk lawan aku, ujar Rasulullah, di dalam dunia. Siapa nang sudah duduk lawan aku di dalam dunia, ujar Rasulullah, ajlasu ma'i yaumil qiyamah, ini saya sakadudukan ia lawan aku kelak pada hari kiamat di dalam surganya Allah Subhanahu wa taala. Nah, mudah-mudahan kita senantiasa kawa mengamalkan ilmu, dan mudah-mudahan ilmu itu bermanfaat dunia dan akhirat. Amin. Allahumma amin. Jam 10:06, mudah-mudahan ada barakah, ada manfaatnya. Demikian kajian kita pada malam hari ini. Insyaallah kita sambung pada kesempatan berikutnya tentang fadilat la ilaha illallah, tentang kelebihan membaca la ilaha illallah. Kita sering kalau membaca itu ada nang zikir nasyid, ada lagi apa namanya sembahyang 5 waktu, ada juga berzikir, ada tarekat, macam-macam tarekat samaniyah itu la ilaha illallah juga dibaca. Nah, itu apa fadilatnya? Kita belajar, nanti kita belajar tentang keutamaan membaca la ilaha illallah. Insyaallah kita sambung, ada umur sehat badan. Insyaallah, dan mudah-mudahan berkat kita berkumpul Allah selamatkan kita, lingkungan kita, keluarga kita, negara kita, provinsi kita, wilayah kita semuanya, Indonesia khususnya, daripada bala musibah, daripada macam-macam nang kada baik. Mudah-mudahan berkat Rasulullah, berkat aulia Allah, berkat guru-guru orang-orang soleh semuanya, sidin orang nang senantiasa munajat kepada Allah, mudah-mudahan dikabulkan hajat-hajat kita, supaya negara kita menjadi negara nang aman, makmur, negara yang selalu mendapatkan keridhaan Allah dan Rasulullah sallallahu alaihi wasallam. Amin. Allahumma amin. Ala ziniyatil hadratin Nabi al-Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanir rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. من الله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. محمد الأمين وعلى آله وصحبه إلى يوم الدين. اللهم انفعنا بما علمتنا وعلمنا منه وزدنا علما. اللهم إنا نسألك بحق سورة الفاتحة بعظمة الشفاعة الباقية فرجا يا كاشف الغم يا من يملك ويغفر ويرحم يا دافع البلاء يا الله يا ذا البلاء يا رحمن يا البلاء يا رب ارفع عنا الغلاء والبلاء والوباء والفحشاء والمنكر والسيوف المختلفة والشدائد والمحن ما ظهر منها وما بطن عن بلدنا ذا خاص وعن سائر البلدان المسلمين عامة إنك على كل شيء قدير. وصلى الله على سيدنا محمد وعلى آله وسلم. الحمد لله رب العالمين. تقبل الله منكم. السلام عليكم ورحمة الله وبركاته. Terus itu